بلوچستان اسمبلی اسپیکر کیپٹن عبدالخالق ءِ سوبمندی ءِ نوٹیفکیشن معطل بوتگ۔ 12 پولنگ اسٹیشنزاں دوبارہ گچینکاری بیت۔ اسپیکر بلوچستان اسمبلی عبدالخالق اچکزئی نوں بلوچستان اسمبلی اسپیکر نہ اِنت۔ چمن ءِ صوبائی اسمبلی ءِ حلقہ پی بی 51 ءِ پولنگ اسٹیشنز ءِ سرا دوبارہ گچینکاری بیت۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ عمر ایوب اپوزیشن لیڈر ڈکلیئر کتا۔ اپوزیشن لیڈر ءِ واستہ نامزد امیدوار عمر ایوب ءِ اسپیکر ایاز صادق ءَ گوں گند ءُ نند بیتا۔ گند ءُ نند ءَ اسپیکر ایاز صادق ءَ عمر ایوب ءِ درخواست ءِ تصدیق کتا۔ اسپیکر ءِ نیمگ ءَ چہ عمر ایوب خان ءَ اپوزیشن لیڈر ڈکلیئر کنگ ءَ پد قومی اسمبلی ءِ قائد حزب اختلاف ءِ تقرری ءِ مرحلہ سرجم بیتا۔ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈاپور ءِ گوشگ اِنت کہ کے پی کے ءَ سینیٹ گچینکاری معطل کنگ ءِ ہلاپ زہرشانی درشان کنیں۔ ہاسیں نشستانی سرا گچین بوتگیں باسکاں در قانونی وڑا الیکشن معطل کنگ ءِ درخواست داتا۔ سروزیر کے پی کے علی امین گنڈاپور ءَ گوشتگ کہ پارٹی ءِ چیئرمین ءَ یک گپے سوج داتا کہ ما میڑیں، 25 باسکاں الیکشن کمیشن ءَ در قانونی وڑا نشست داتگ۔ سینیٹ الیکشن ءِ موہ ءَ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈاپور صوبائی اسمبلی ءَ سر بیتا۔ پی ٹی I ءَ چیف الیکشن کمشنر ءِ تقرری ءُ مدت ملازمت ءَ بدلی کنگ ءِ لوٹ کتا۔ تحریک انصاف ءَ آئینی ترمیمی بل قومی اسمبلی سیکرٹریٹ ءَ جم کنائینتگ ءُ گوشتگ کہ چیف الیکشن کمشنر ءِ تقرری ءُ مدت ملازمت ءَ بدلی کنگ بہ بیت۔ بل ءِ تہا چیف الیکشن کمشنر ءِ تعیناتی ءِ وہد 1 سال تجویز کنگ بوتگ ءُ گوشگ بوتگ کہ چیف الیکشن کمشنر 1 سال ءِ مدت ءَ پد الیکشن کمیشن ممبران ءَ چیف الیکشن کمشنر مقرر کنگ بہ بیت۔ فیض آباد دھرنا کیس ءِ سرا جوڑ بوتگیں کمیشن ءَ وتی پٹ ءُ پول سرجم کنان ءَ رپورٹ جم کنگ ءِ واستہ تیار کتا، ہما کہ حکومت ءُ ایدگہ حکام ءَ کجام ہم وہد ءَ دیم دیگ بیت۔ کمیشن ءِ سئے باسک ءَ رپورٹ ءِ سرا دستخط کتگ، جبکہ رپورٹ ءِ نقل کابینہ سیکرٹری، اٹارنی جنرل پاکستان ءُ سپریم کورٹ ءِ رجسٹرار ءَ جم کنائینگ بوگ ءَ اِنت۔ پاکستان ءِ چیزانی برآمدات ءِ گیشیں نمو مارچ ءَ سست بوہان ءَ 7.99 درسد ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءِ تہا گوستگیں 3 ماہ ءِ دہر ءِ ہندسے شرح نمو ہم چارگ بیتگ۔ پاکستان ءِ ادارہ شماریات ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں حساب ءُ داد ءِ ردا مارچ ءَ برآمدات 7.99 درسد گیشی ءَ پد 2 ارب 55 کروڑ ڈالر داں سر بیتگ، جبکہ I am F ءِ ردا پاکستان ءِ برآمدات مالی سال 2024 ءِ نیام ءَ گیش بوہان ءَ 30 ارب 84 کروڑ ڈالر داں سر بیتگ۔ سینیٹ گچین کاریانی واستہ سندھ اسمبلی ءَ ہم پولنگ برجاہیں۔ الیکشن کمیشن ءِ ربال کار ءِ ردا سندھ ءَ چہ سینیٹ ءِ 12 نشستانی واستہ 19 امیدوار دیم پہ دیم ءَ۔ سندھ ءَ چہ سینیٹ ءِ ہپت جنرل نشستانی سرا 10 امیدوار دیم پہ دیم باں۔ پیپلز پارٹی ءِ پنچ، ایم کیو ایم پاکستان ءِ یک، تحریک انصاف ءِ حمایت یافتہ سئے امیدوار میدان ءَ۔ فیصل واوڈا آزاد امیدوار ءِ بستار ءَ اے ریس ءَ ہوار اِنت۔ ٹیکنوکریٹ ءُ علماء ءِ دو، زالبولانی دو، اقلیتانی یک نشست ءِ سرا گچین کاری مروچی بیگاہ ءِ 4 بج داں برجاہ مانی۔ صوبائی اسمبلی ءِ ڈنا جامعہ بلوچستان ءِ استادانی نیمگ ءَ چہ داتگیں دھرنہ ءَ مذاکرات ءِ واستہ اتکگیں رکن صوبائی اسمبلی علی مدد جتک ءُ زالبول استاد ءِ نیام ءَ دپ جاکی بیتگ۔ زالبول استاد پشتونخوا میپ ءِ چیئرمین محمود خان اچکزئی ءِ جنک تارا اچکزئی بوتگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ پشتونخوا ملی عوامی پارٹی ءَ اے ویل ترندیں لبزاں گوں ایر جتگ، جبکہ محمد علی جتک ءِ نیمگ ءَ چہ ہم یک ویڈیو کلوہے شنگ کنگ بیتگ کہ مئے مات گوار مارا عزت بہ دیاں ءُ ما آہاں عزت دئیں۔ رکن بلوچستان اسمبلی ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ اسمبلی دیوان ءَ گوشتگ کہ 18می ترمیم ءَ اے گپ گیشینگ بیتگ کہ محکمہ گوں اثاثہ ہم صوبہاں منتقل کنگ باں، بلے اے وڑ ہچ نہ بیتگ۔ ساری ءَ ہم گیس زر یا زمین ءَ چہ در اتکگ، آئی ءَ چہ 50 درسد صوبہ ءُ 50 درسد بنجاہ رستگ۔ ما سیندک، ریکوڈک ءُ اے دگہ مزنیں منصوبہ بنجاہ ءِ دستا داتگیں، نوں اے مئے ملکیت نیاں۔ ایشی ءَ ابید آئی ءَ استادانی تنخواہ ادائیگی ءِ سرا ہم زور داتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ ذوالفقار علی بھٹو ءِ شہادت ءِ درگت ءَ 4 اپریل ءَ معطل قرار دیگ ءُ فلسطین ءِ سرا اسرائیلی ارش ءِ زوتاں دارگ ءِ بابت ءَ عملی گامگیج زورگ ءِ درگت ءَ دو جتائیں قرارداد منظور کنگ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسکاں ہوری ءَ یک قرارداد پیش کتگ کہ اولی گچین بوتگیں مزن وزیر شہید ذوالفقار علی بھٹو ءَ 45 سال ساری ءَ انصاف ءِ تک ءُ پہنات چارگ ءَ ابید مرگ ءِ سزا دیگ بیتگ۔ 4 اپریل ءِ روچ ءَ گزٹ ہولی ڈے قرار دیگ بیت۔ ایشی ءَ ابید جبکہ دومی نیمگ ءَ اقوام متحدہ، امریکہ، یورپی یونین ءُ ایدگہ اسلامی ملکانی نیمگ ءَ چہ مظلوم فلسطین ءِ سرا برجاہ زوراکی ءِ سرا ہاموشی ظلم ءِ برابر قرار دیگ بیتگ ءُ یک قرارداد پیش کنگ بیتگ۔ اسداللہ بلوچ ءَ اسمبلی ءَ گوشتگ کہ بلوچستان بنکی حقائق ءَ چہ زبہریں، فیصلہ ءَ ابید تنیگت ءَ عمل درآمد نہ بیتگ، بلوچستان ءَ وتی شیئر نہ رستگ۔ تیوگیں بلوچستان ءَ ہپت یونیورسٹی ءَ جبکہ پنجاب ءِ شہر لاہور ءَ 100 یونیورسٹی ءَ بلوچستان ءَ گوں مستریں زیادتی۔ بلوچستان اسمبلی اجلاس ءَ صوبائی اسمبلی ءِ باسکاں بلوچستان ءَ دراج کشیں ءُ بے جاہیں لوڈ شیڈنگ ءِ بابت ءَ وتی ہیال لیکہ درشان کنان ءَ رکن صوبائی اسمبلی غلام دستگیر بادینی ءَ گوشتگ کہ مارا تئی بلوچستان ءِ نیمگ ءَ روچے فقط 3 کلاک لین دیگ بیت، جبکہ مارا چہ 12,000 ءَ چہ جاہ ءَ 18,000 کلدار ءَ 6 کلاک لین دیگ ءِ پیسہ دیگ بیتگ۔ صوبائی اسمبلی ءِ باسکاں گوشتگ اے وہد ءَ گندم ءِ کشار تیاریں، اگاں ہمے وڑ ءَ جاورحال برجاہ باں گڑا صوبہ ءَ گندم بحران سر چست کنت۔ صوبائی اسمبلی ءِ دیوان ءَ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ مئے حکمران I am F ءِ پشت ءَ تچگ ءَ آں، آہاں فلسطینیانی ہچ ہوش نیست، پمیشکا آ فلسطینیانی درداں نہ سمجھاں۔ آہاں گوشتگ کہ امت مسلمین ءِ بستار ءَ مئے اولین ترجیح ہمیش انت کہ ما آہانی مھکمی ءِ توار جوڑ بہ بئیں، وتی فلسطینی برات ءُ گوہرانی سرا اے زوراکی اوپار مہ کنیں۔ بنجاہی وزیر مصدق ملک ءَ گوشتگ کہ ما سیاسی مھکمی ءِ واستہ پی ٹی I ءَ گوں ہور کار کنگ ءَ تیار ایں۔ لاہور ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ مصدق ملک ءَ گوشتگ کہ شہباز شریف ءَ ساری ءَ ہم چارٹر آف اکنامک پیش کتگ، وت ماں وت ءَ کسانی کش ءُ چیل باں، بلے مارا ملکی مفاد ءِ واستہ یکجا بوگ لوٹی۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ پیپلز پارٹی ءَ مارا چہ ساری ءَ پی ٹی I ءَ گوں ہوار حکومت جوڑ کنگ ءِ گوشتگ، اگاں پی ٹی I اکثریت ءَ بیتکیں گڑا آئی ءِ حکومت جوڑ بیتگ ات۔ بلوچستان ءِ زری دمگاں جوائنٹ میری ٹائم انفارمیشن کوآرڈینیشن سینٹر ءِ نیمگ ءَ چہ ترندیں گواتانی ہلگ ءِ گمان۔ محکمہ فشریز ءَ کڈنی دیگ بیتگ کہ ماہیگیراں 4 اپریل ءَ داں زر ءَ روگ ءَ چہ دارگ بہ بیت۔ ایشی ءَ ابید وتی بوجیگ ءُ انجن ءَ ہم محفوظیں جاہاں برگ ءِ کڈنی دیگ بیتگ۔ مروچی کاروبار ءِ بندات ءَ گوں امریکی ڈالر 4 پیسہ ءِ کمی ءَ پد 277 کلدار 90 پیسہ ءَ سر بیتگ۔ انٹر بینک ءَ ڈالر 4 پیسہ ارزان بوہان ءَ 277 کلدار 90 پیسہ ءَ بیتگ۔ گوستگیں روچ ءَ کاروبار ءِ گڈسر ءَ انٹر بینک ءَ ڈالر 277 کلدار 94 پیسہ ءَ بیتگ۔ دومی نیمگ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی کاروبار ءَ منفی رجحان گندگ بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 148 پوائنٹس ءِ کمی ءَ چہ 66,647 سرا اتکگ۔ گوستگیں روچ ءَ کاروبار ءِ گڈسر ءَ انڈیکس 66,796 پوائنٹس ءِ سرا بند بیتگ۔